ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان بشارت سومرو. نظر وجهنداسين خاص خبرن تي. سپريم ڪورٽ بار جي بي اعتمادي رٿ کان اڳ جلسي کي روڪڻ لاء درخواست تي اڄ ٻڌڻي ٿيندي، سپريم ڪورٽ جي نوٽيس تي سياسي جماعتن جا نمائندا ۽ وڪيل پيش ٿيندا. نون ليگ صدر Shehbaz Sharif, P P chairman Bilawal Bhutto Zardari, P D M سربراهه مولانا فضل الرحمان عدالت ۾ پيش ٿيندا. اپوزيشن جماعتن جي اسٽيئرنگ ڪميٽي به عدالت ۾ پيش ٿيندي. صدر عارف علوي آئين جي آرٽيڪل 63 اي جي تشريح جي حوالي سان ريفرنس جي منظوري ڏئي ڇڏي. صدر آئين جي آرٽيڪل 186 تحت سپريم ڪورٽ ۾ ريفرنس داخل ڪرڻ جي منظوري ڏني. ڪنهن به ميمبر کي ووٽ جو حق استعمال ڪرڻ کان روڪيو نه ويندو، سڀاڻي او آء سي جو اجلاس ٿيندو جنهن جون تياريون مڪمل آهن. پاڪستان او آء سي جو باني ميمبر آهي، او آء سي لاء هر حڪومت پنهنجي پنهنجي دور ۾ ڪردار ادا ڪيو آهي. بي اعتمادي رٿ لاء نمبرز پورا ڪرڻ جي ذميواري اپوزيشن جي آهي. اپوزيشن ضمير وڪرو ڪرڻ تي لهي چڪي آهي، سپريم ڪورٽ کان هارس ٽريڊنگ ختم ڪرائڻ لاء رهنمائي چاهيون ٿا. وزيراعظم جي صدارت هيٺ سياسي ڪميٽي جو اجلاس اڄ ٿيندو، بي اعتمادي رٿ سميت مختلف معاملن تي ويچاريو ويندو. پاڪستان ۾ ڪورونا وائرس جي ڪيسز ۾ مسلسل گهٽتائي اچڻ لڳي، وائرس وگهي ٻه مريض فوت، 24 ڪلاڪن دوران 303 نوان ڪيس رپورٽ. ٺل ۾ جيڪب آباد ٺل روڊ تي تيز رفتار وين جي ٽڪر ۾ نينگر فوت، واقعي بعد وين ڊرائيور فرار، نينگر جو لاش گهر پهچڻ تي ڪوهرام اچي ويو. صالح پٽ ويجهو ڳوٺ بارگاهه ۾ مڇرن لاء ٿيل دونهين مان اوچتو باهه لڳڻ سبب نوجوان سڙي فوت ٿي ويو. ۽ عمرڪوٽ ۽ ڀرپاسن وارن علائقن ۾ لمپي وائرس تي ضابطو نه آيو، عمرڪوٽ ضلعي ٿر توڙي ناري پٽ جي شهرن ۾ لمپي وائرس سبب چوپايو مال مرڻ لڳو. لائيو اسٽاڪ کاتي طرفان لمپي وائرس تي ضابطو آڻڻ لاء ڪو به تحرڪ نه ورتو ويو.